السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج اس ٹائم میں تقریباً راتی نے تقریباً 10 بجے نا ٹائم آ، اور اس ٹائم میں موجود ہاں اپنے ہی گھرے نے کول اک شاپ سی، تے میں ماڑا گزر ہو رہیا سا اور میں دیکھیا کہ اتھے نوجوان ساڑے کچھ لڑکے کوئی کم کری رہے سے۔ میں ذرا اندر اچھی تکیا تاں یقین کرو کہ اک واری اتنی خوشی ہوئی اور ایمان تازہ ہویا کہ ساڑے جڑے اے نوجوان نسل ہے، ماشاءاللہ، اے سیلاب زدگان جڑے پاکستان جڑا موجودہ سیلاب آیا اور اس نیاں کافی زیادہ تباہ کاریاں جاری ہیں اور علاقے نے علاقے زیر آب آئی ہے اور اتھے بالکل اس طرح تساں کی پتہ ہے کہ نظام زندگی معطل آیا اور تقریباً ہر اک بندہ کوشش کری رہیا کہ اتنی سپورٹ کراں۔ اور اس حوالے نال ساڑے اس گراں نے لڑکے اس ٹائم تکی کنو ماشاءاللہ سارے نوجوان اس ٹائم لگے ہوئے ہیں، کم کاج کرنے پہ۔ کچھ کافی زیادہ تعداد وچ انہاں اتھوں کٹھا کیتا نے، کافی سامان کٹھا کیتا نے۔ کچھ تروڑے جڑے او تقریباً پیک ہو چکے اور باقی دی مزید اے پیکنگ جاری ہے، ساری ہے۔ اور اے کل اے اتھوں جناب سامان کھڑسن دا ساڑے کول اس موجود ہے اتھے اسد صاحب، اسد صاحب کولوں پچھنے آں کہ اے کل کس ٹائم اتھوں سامان کی شفٹ کرسن، اور خاص کر جڑے تکنے والے ساڑے بھین بھرا ہے، چھوچ، کھتراس، بڈیری، برجن، نلا چمیڑی، ڈڈانا، اس طریقے نے جڑے لوگ ہے، اے اگر اساں ویڈیو راتی تکن تے کل صبح اساں کی اتھے دکاناں پر، اے جڑی ساڑے اتھے ڈھلا وچ مارکیٹ ہے، اتھے اپنا کوئی سامان جڑا کوئی سپورٹ کرنا چاہن، مالی مدد ہے یا سامان نے حوالے نال اگر کوئی ہے، ساڑے کول اتھے پہنچان۔ میں ٹائمنگ تساں کی کنفرم کری اوڑنا، ساڑے کول اسد صاحب موجود ہے۔ اسد صاحب کولوں پچھنا ہے کہ انہاں سامان ہے تقریباً اے کتھوں کٹھا کیتا اور جڑا اے کل سامان اتھوں شفٹ کرسن سہنسہ جاسی، سہنسے تھی اگا جڑا سیلاب زدگان جڑے انہاں اپنی مدد واسطے جاسی، انہاں کولوں پچھنے ہیں کہ کس ٹائم اتھوں روانہ ہوسن۔ اسد صاحب موجود ہے۔ اسد صاحب، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ اسد بھائی، یہ گل دسو کہ جڑا تساں سامان وغیرہ اکٹھا کیتا ہے، تساں کہڑے علاقے چوں اس ٹائم اکٹھا کری رہے ہو؟ جی جناب، سب تو پہلے اساں اپنے اس برجن نے گراں چوں اکٹھا کیتا۔ ٹھیک ہے۔ اس تو بعد اساں نلا، چمیڑی، ڈڈانا، اس سارے ایریے گئے ہاں، ڈور ٹو ڈور گئے ہاں۔ ٹھیک ہے۔ اور الحمدللہ تقریباً ہر بندے تعاون۔ نہیں، ماشاءاللہ جی، تساں اے تکی سکنے ہو ویڈیو چ وی، اے کافی جڑے اے تروڑے، اے سارے مکمل جوڑے بنائے اور اے تکو جس اس طرح جوڑا بنانے، تیار کرنے، اے سارے تروڑے انہاں نوجواناں، ماشاءاللہ، انہاں سارے ملی تے اتھے اے کم کیتا۔ اچھا، اے گل دسو اسد صاحب کہ کل کس ٹائم تساں اتھوں گڈی پورے سامان شفٹ کرسو تاکہ شاید کوئی تکنے والا بھین بھرا او سپورٹ کرنا چاہے اور جس کی نہ پتہ لگیا ہوا ہے؟ جناب ثاقب صاحب، انشاءاللہ خیر ہویا تے پروگرام ہی ہے کہ اساں 10، 10:30 بجے اتھوں نکلی جانا کل۔ کل صبح 10، 10:30 بجے؟ جی ہاں، کیونکہ ساڑا جگہ بڑی قافلہ ایریا کوٹلی تو۔ ٹھیک ہے۔ اور جناب اساں سیکنڈ ٹائم کھڑسی، لیکن اساں اتھے پہنچائی اپنا چھان بین کرنی مکمل طریقے نال، تے اتھے اساں تقریباً 12، 1 بجے اتھے پہنچانی اساں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے جناب۔ باقی جناب ماشاءاللہ لوکاں بڑا تعاون کیتا، جس کو 100 نی گنجائش سی 100 دتا، جس نے 50 سی 50 دتا۔ ٹھیک ہے۔ اس نسبت اساں کو تقریباً 15,650 روپیہ کیش بھی جمع ہویا وا۔ اچھا، ماشاءاللہ۔ کپڑے اور جتیاں تو علاوہ ماشاءاللہ جتیاں بھی بالکل جناب تو تکی سکنے ہو۔ کوشش ہی لوکاں نے بالکل نویں تو نویں چیز دتی نے جناب، جتیاں دے چھاپے دے سارے۔ ٹھیک ہے، اے نہیں کہ خالی یوز ہویا، جنہاں کول جو جو چیز تھی سی انہاں تھی سی، بلکہ کئی سوٹ بھی سلائی تو بغیر دتے نے، بالکل نئے۔ صحیح۔ سلائی تو بغیر کھڑو۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جی، اسد صاحب بہت شکریہ۔ اسد صاحب نال ساڑی گل ہوئی، تساں بھی پچھیا سی کہ کل اے قافلہ جڑا ساز و سامان اتھوں گھندا جاسی، اے تقریباً صبح 10:30 یا 10 بجے دے درمیان اتھوں نکلسی۔ اور ماشاءاللہ جی، میں سلام پیش کرنا انہاں تمام بھیناں بھراواں کی اور خاص کر تے انہاں نوجواناں کی جنہاں بڑی تے اگے اے کم شروع کیتا اور انہاں جنہاں بھیناں بھراواں دل کھولی تے اے اپنا سامان اور آخنے کہ جس جس کول جو جو توفیق سی انہاں دتا۔ اور کیش بھی انہاں کول جمع ہوئی ہے۔ اس کے علاوہ انسیت سوٹ جنہاں کول، یعنی کہ گھر پے ہوئے سے، جنہاں کول ہور کوئی چیز نہیں سی، انہاں اپنے انسیت سوٹ چائی دتے۔ نویاں جتیاں، اتھا اساں سامان پیک کر رہے ہاں، تکیا نویاں جتیاں، نویں کپڑے، یعنی کہ فراخ دلی نا مظاہرہ کیتا۔ تے اساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ نی ذات انہاں کی اس نا اجر دے۔ اور انشاءاللہ کل اساں اے سامان شفٹ کرنے جاساں سہنسہ، اور اتھے نی وی اساں ویڈیو بناساں، تساں کی مزید دساں کہ ساڑے کشمیر نے بھیناں بھرواں کس حد تک سیلاب زدگان واسطے اپنی مالی امداد نا مظاہرہ کیتا نے۔ تے امید ہے کہ سارے بھیناں بھرواں کی، اور اے جڑا میسج آ، اے کوئی پبلسٹی واسطے نہیں، اے صرف اور صرف ایک اویئرنیس واسطے آ، ایک پازیٹیو چینج واسطے آ کہ اگر بھین بھرا جڑے بھی ہیں سپورٹ کرنا چاہن، اپنا قدم اس طرح اگے چاہن۔ ساڑے نوجوان بھرا جس طرح اتھا اے کم کرنے پے، اور خاص کر تے بھیناں بھی فراخ دلی نا مظاہرہ کیتا، اور اتنا ساز و سامان تارے سارے بھین بھرا اس کار خیر وچ حصہ پاؤ۔ تے امید ہے کہ تساں کی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اور اگر کوئی عطیات وغیرہ اگر تساں دینا چاہنے ہو، کل 10، 10:30 بجے تک جڑے ڈھلے نی موجود اے مارکیٹ ہے، اتھے یا چھوچ نے مقام پر کسے جگہ پر بھی تساں اساں کی سامان پہنچائی سکنے ہو۔ مع السلامہ۔